میں پچھیا ہک دے کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہئی ازل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ہے، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ تیرے ساز اچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ کئیں نچݨ دا ہنر سکھا چھڈیا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ ڳئی ایں کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز اچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الڑ شوخ جوانی ہائی، ونڄ کیتی یو خیرات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی۔ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں۔ اور ہݨ اوندے جواب سݨیا ہے، میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ اوندی بڑی لمی کہاݨی آئی۔ روداد طویل سچیندی رہی، سراپا شوخ ادا بݨ کے رخسار توں زلف ہٹیندی رہی۔ کسے ݙوگھی سوچ اچ گم ہو کے ڳلاں گزریاں یاد کریندی رہی۔ وت یکدم بدل کے تیور نوں کجھ تلخ حقائق سݨیندی رہی۔ اکھیں نوٹ کے آکھے ہے بہتر، میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ ڳل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ میری عصمت نوں جئیں قتل کیتا ہے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ جیڑھا آندا ہے میری چوکھٹ تے، اوہو ہوش حواس کھڑا ٻہندا ہے۔ اتھے ملاں زاہد قاضی وی گھٹ پی کے دین بھلا ٻہندا ہے۔ اتھے ہر ہک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا ٻہندا ہے۔ پتر اڳلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ۔ پیو اڳلی راتی ہو ویندا ہے، پتر پچھلی راتی آ۔ آخر تے ہتھ ٻنھ کے آہدی ہے کہ جیڑھے گھنگرو ٻنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ ہر ڳل میں سمجھائی رکھنا ہے، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ بندہ قاسم غیرت مند ݙسنا ہے، ساتھوں اپݨا آپ بچایا کر۔ متاں جڳ تے ہو رسوائی جاوی، میرے کوٹھے توں نہ، میرے کوٹھے توں نہ آیا کر۔